جی شرپداراں، باز وش ات کہ مراگش ءَ پدا باز زیبائیں سوتے پیش کنگ بوت و بلوچستان ءِ مختلفیں علاقہ و دمگ نازینگ بوتاں۔ ہمے وڑا اے مجلس زیبداریں و بلوچ دود ربیدگ ءِ حوالہ ءَ مروچی مجلس ما دیما برتا و انشاءاللہ ما فاطمہ نور ءِ گیشتریں سوتاں ہم اشکنیں۔ دلداد سکی، انچو کہ کلچر ءِ پروموشن ءِ واستہ مختلفیں حوالہ کار بوگا ہیں، اکیڈمی ہم کار ہاں، ادارہ ہم کار ہاں، انچو کہ 2 مارچ ہم دارگ بوگا ہیں۔ تو چے سرپد بے کہ گیشاں گیش کلچر یا بلوچ کلچر پروموٹ بہ بی، دیما بروتیں، لیکن چے کنگ لوٹی؟ تو چے یک سک ضروری گپے ادا ایش ایں کہ مئے کرا متیں روایت ہمیش ایں کہ ما ماضی پرست آں۔ ما ماضی ءَ صرف زورا نشتگاں، بلے کلچر ءِ توکا ایش ایں کہ کلچر ہچ ٹیم ءَ یک وڑا نہ بی، کلچر ہچ ٹیم ءَ نوکیں چیز سکی، آئی توکا نوکیں چیز ایڈ با۔ سوشیالوجیکل پوائنٹ آف ویو ءَ تو بچارے، جی۔ سوشیالوجی ہمے گوشی کہ ہرچ دور ءَ سب کلچر جوڑ باں، کلچر ءِ پدا حصہ باں۔ فرض کن، مرچی جدیدیں ٹیکنالوجی اگر تو بزورے، موبائل ایں، لیپ ٹاپ ایں یا ہرچی کہ ٹیکنالوجی ہم مرچی تو استعمال کنے۔ گوستگیں دورا تو ہتھیار ءِ واسطہ صرف زہم استعمال کتا، آ تئی کلچر زہم بوتا، نوں کستیں دگہ نوکیں ہتھیار اتکگاں۔ ہمے پیما کہ تو نوں ما کمکی وتی ذہناں وسیع بکناں۔ مطلب تئی کش و کرا ہرچ کلچر استاں۔ مرچی کہ تو اے ملک ءِ توکا نشتگے، سندھی کلچر ایں، پنجابی کلچر ایں، پشتو کلچر ایں، آئی کی ہرچی چیز کہ تئی گوما میچ کن، آئی وتی کلچر ءِ گوما، آ تئی گوما مکس با، آ تئی بہتری ءِ واسطہ۔ ہمے مردم ءَ رواں ڈنا یورپ ءَ یا کستیں خلیج ءَ نشتگاں، اودا بازیں چیزے سکاں، آہوں کستیں ہمائی کی گد و پچ و چیز ہما پیم باں۔ بلے بنیادی گپ ہما ایں کہ شروعات ہو جا کہ ہما بنیادی تئی کلچر ایں، آئی ءَ مہر بدار۔ ہاں۔ بلے کلچر ءِ گوما نوکیں چیز ایڈ بکن، کلچر ءِ گوما کہ ہرچی آہان بی، ہرچی چیز ضرورت بی، جدید سائنس، جدید ٹیکنالوجی، جدید علم، جدید کستیں صحافت، جدید ٹی وی، جدید کستیں ہرچی کہ استاں، اے چیزانی راہ بند مکن، ایشاں ایڈ کنان کن و کلچر ءَ نوک کنان کن۔ جی، باز زیبا، باز خوبصورت۔ انچو کہ دلداد سکی کلچر ءِ حوالہ ءَ گپا ءَ و ما مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ فاطمہ نور ءِ نیمگ ءَ رویں کہ یک دگہ یک سوتے الہان بکنت و اے مروچیگیں دود ربیدگی روچ ءَ زیبدار کنگ ءِ واستہ نوں ما فاطمہ نور ءِ نیمگ ءَ رویں۔ جی، الہان۔ زند ٹی بہارے، ہر قدم تیٹی نا انے نا دوستی اے، نا پنا خوشی اے۔ اما پا پرہینا کمالے، اما پا پرہینا کمالے، اما پا پرہینا کمالے، کنا منزل کسر کسر نا روشنی اے، نا پنا خوشی اے، نا ہر بشخندہ ٹی بہارے، ہر قدم تیٹی نا انے نا دوستی اے، نا پنا خوشی اے۔ نی تو علم و ادب نا شارے، نی تو علم و ادب نا شارے، نی تو علم و ادب نا شارے، ثنا جانے کرینے آن بندغی اے، نا پنا خوشی اے، نا ہر بشخندہ ٹی بہارے، ہر قدم تیٹی نا انے نا دوستی اے، نا پنا خوشی اے۔ باز زیبا، باز خوبصورت فاطمہ نور ءِ براہداریں سوت شما اشکت۔ شرپداراں، یا سوتانی حوالہ گپ بو، ساز زیمل ءِ گپ بو، تو ساز زیمل ءَ انچو کہ ذہن ءَ، روح ءَ وشی و شادمانی رسیت، ہمے وڑا کلچر ءِ یک اہم تریں بہراں شمار بی۔ اگاں بلوچی ما ساز زیمل ءِ گپ ءَ بجنیں، کوہنیں انسٹرومنٹاں بچارے، تمبورگ بی، سروز بی، طبلہ بی، و بازیں دگہ انسٹرومنٹاں کہ پیش زمانہ چنگ و سروز، چنگ بی، نڑ و سور و باز زیبا ہاں و مئے پہلواناں مئے شعر یا کلاسیکل شاعری دیما برتا و اے داستان دراجیں بوتگاں و نڑ و سور ذریعہ گوشتگاں و مروچی نوکیں گشندہ دیما آتکاں کہ بلوچ کلچر ءِ نمائندگی کنگاں تو ثقافت کنگاں۔ شرپداراں، مجلس ءَ دیمتر زیبدار کنگ ءِ واستہ و گپ جنیں دگہ بارہ۔ واجہ الطاف صاحب، انچو کہ کلچر ءِ پروموشن ءِ حوالہ تو بازیں گپے جا، کلچر ضرور ویریبل ہے، نوکیں چیز موڈیفیکیشن بوت تو کم۔ تو آ مروچی نبشتہ یا زبان چچو ارزش داری، پرچہ کہ کلچر ءِ اہم تریں بہرے و آئی ءِ ہمے وڑا لبزانک، لٹریچر ہم زیبا ایں، جو بلوچی زبان ءِ سرا پولکاری بوگا ایں، لوک ادب ءِ سرا نوکیں مردم پٹ و پولکاری کنگا ہاں، کتاب دیما آگا ایں، تو اے بابت ءَ شرپداراں سرپدی بدیں۔ اے وہ سک ضروری ایں کہ لکھ و پڑھ بہ بی او کہ استیں ہما کہ ساریا من گپ جتاں جدید ٹیکنالوجی ءِ، نوں تی لکھ و پڑھ اوں کہ استیں کی بورڈانی سرا ہم بیتی۔ جی۔ کتابانی توکا ہم بہ بی، لائبریری ہم موجود بہ بی، کی بورڈ ہم موجود بہ بی، نوکیں اپلیکیشنز آہانی توکا ہم موجود بہ بی۔ چہ تک کہ تو نہ لکھے، تی چیز ایر نہ باں۔ نوں خیر گپڑے ذرائع اتکا، بلے اگاں پیشا ساری ءَ بازیں چیز اگاں لکھگ مہ بوتیں نا، تو مرچی ما سرپد نہ بوتاں۔ اے پیما ما گوشت کناں کہ استیں اے سک ضروری ایں کہ شاعری ءِ زبان ءَ بہ لکھے، میوزک ءِ زبان ءَ بہ بی، گشندہ ایشی ءَ بگوشاں، لکھوک ایشی ءَ بہ لکھاں، نڑ و سر وارا وتی کسی نڑ و سر ءِ توکا بکننت۔ مختلف طریقہاں چیز دیما بیاہاں تاکہ ہرچی تئی تو تک وتی ماضی ءِ چیزاں نزورے و دیما نروے گڑا درمیان ءَ گیپے بی۔ جی۔ فیوچر ءَ گوں وتی ماضی ءَ کنیکٹ کنے، جی۔ گڑا تئی اسٹرانگیں روٹس، روٹس تئی اسٹرانگ باں، تئی روتگ کہ مضبوط بوتاں، گڑا تئی قوم مضبوط بی، قوم کہ مضبوط بی، تئی آؤکیں نسل مضبوط بی۔ گڑا کہ استیں تئی زالبول، تئی کہ استیں اسٹوڈنٹ، تئی مخلوق، آئی ءِ ریسرچ ءِ واسطہ آئی ءَ را مواد ملی، آ سرپدی ءِ گوما وتی کاراں کت کاں۔ اچھا، مئے کوہنیں اگاں تو داستاناں چارے، مرچی ما بلوچ گوشاں کہ مئے بلوچ سماج ءِ توکا زالبولانی کہ استیں فیصلہ ءِ توکا اوں گوں ننگوں زالبولاناں کہ استیں اہمیت است، ما چون سرپد بوتگاں؟ ہاں۔ اچھا، ما کہ استیں ہما کوہنیں داستانانی توکا اشکتگاں کہ زالبولانی چکے اہمیت بوتا۔ مرچی ما، مئے و شمئے جنریشن کہ اتکا، مئے ذہن بنتا، ما کہ استیں نفسیاتی طور پر اے قبول کتا کہ بلوچ زالبول ءَ را یا ہرچ زالبولے کہ بی آ عزت و احترام ءِ گوما وتی برابری ءَ جاگہ دئیگی۔ جی۔ کمتر و گیشتر نہ ایں، نہ مرد گیشتر ایں، نہ جنین گیشتر ایں، نہ مرد کمتر ایں، نہ جنین کمتر ایں، کس کمتر و گیشتر نہ ایں۔ اے چی ما تاریخ ءَ سکتا، ما وتی مات و پتاں سکتا، مئے مات و پتاں وتی پیرکاں، وتی مات و پتاں سکتا، نسل در نسل سکتگاں۔ شاعریانی توکا بلوچیں زالبولاں شاعری کتا، بلوچیں زالبولاں کسے سوت جتا۔ اے درہیں ہمے لکھ و پڑھ و کتاب و لائبریری و ہمے چیزاں چہ دیما اتکگاں۔ جی۔ تو پہ ہمے واسطہ المی ایں کہ اے جنریشن ءِ مئے شمئے باز ذمہ داری بنی کہ اے جدیدیں دور ءِ مطابق ءَ ما وتی زانت و وتی کہ استیں ہسٹری و وتی کہ استیں ہرچی حساس سوسائٹی ءِ اے درساں دیما بیاراں، تاکہ یک انچیں پدریچے دیما مئے کہ استیں بیتے، آ اے درسیں چیزاں ایکسپٹ بکاں و بہتر بکاں و دنیا ءِ نوں بچا ساری ءَ اے بوتا کہ کش و کر ءِ۔ ہاں۔ ساری ءَ مئے دنیا کہ استیں زیادہ زیادہ یکیں ملک بوتا۔ ہاں۔ نوں اے ٹیکنالوجی ءِ آگا و اے انٹرنیٹ ءِ آگا، نوں کہ استیں یک کلکے ءَ تو امریکہ ءَ گپ ءَ سر کت کنے، یک کلکے ءَ تو جرمنی ءَ سر کت کنے، خلیج ءَ سر کت کنے۔ نوں ضروری ایں کہ تو تیوگیں دنیا ءِ گوما ہماہنگ بہ بے، آہانی مطابق ءَ بہ بے، و کس نوں ترا اے پیم ایکسپٹ نہ کن کہ تہنا تو گوشے من وتی سوچے داشتہ، من درساں مختلف ہوں۔ باز زیبا، باز۔ گڑا تو ایکسپٹیبل نہ ئے۔ جی۔ ترا اے دنیا ءِ درسیں چیزانی مطابق ءَ آئیگی ہیومن رائٹس بہ باں، آئیگی وومن رائٹس بہ باں، ترا وتی کہ استیں کلچر و چیز بھی ہمے پیم شیپ کنگ لوٹاں۔ یکیں وڑا تہنا پشت نہ کپاں۔ باز زیبا۔ فاطمہ نور، اپنے بارے میں بتائیں، اپنی گلوکاری کے حوالے سے کب سے شروع کیے، اس بارے میں کچھ بتائیں۔ پہلے تو شروع کرتی ہوں اللہ کے بابرکت نام سے، جی۔ جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ میں یہ بتانا چاہوں گی کہ یہ کام میں نے 2017 سے سٹارٹ لیا تھا، مطلب میں نے ISPR کے اسٹیج سے سٹارٹ لیا تھا، 6 سپٹمبر کا ایونٹ تھا۔ تو اسکول کے لیول سے میں نے سٹارٹ کیا تھا، تب میں 4 کلاس میں تھی۔ تو جو ہمارا مطلب پولیس گرامر اسکول ہے، جس اسکول سے میں پڑھی ہوں، وہ اسکول مطلب نا ٹیلنٹ کو نا ایک اسٹیج پہ لے کے جاتا ہے، تاکہ وہ اپنا جو اس کے اندر جو چھپی ہوئی، جو اس کی چھپی ہوئی فیلنگز ہیں، صلاحیتیں ہیں، وہ اجاگر کر سکے۔ جی۔ تو میں گاتی تھی، بچپن سے ہی گاتی تھی، بس اسکول میں ایک دو دفعہ پرفارمنس کی تو ہمارے اسکول میں ISPR والے آئے تو ان نے مجھے سلیکٹ کیا، مطلب 300 بندوں میں سے مجھے سلیکٹ کیا کہ آپ ہمارا ایونٹ کریں گے۔ پھر اسلام آباد میرا سانگ ریکارڈ ہوا، نیشنل سانگ، اور پھر میں نے موسیٰ اسٹیڈیم میں گایا تھا۔ اور پھر اس کے بعد آہستہ آہستہ گاتی رہی۔ پھر ابھی میں نے 2 سال ہو گئے ہیں بلوچی اور براہوی گانا سٹارٹ کیا ہے۔ ویسے میری یہ مادری زبان نہیں ہے، میں ویسے اردو اسپیکنگ ہوں۔ یہ بس میرا شوق ہے کہ میں بلوچستان میں رہ کے اپنے بلوچوں کے لیے کچھ کروں۔ جی۔ تو جیسے آج 2 مارچ ہے، تو مجھے چاہیے کہ یہ ہمارا خوشی کا دن ہے۔ جی۔ ہمارے لیے خوشی کا دن ہے، ہمیں مل بانٹ کے یہ کیا نام ہے گزارنا چاہیے۔ اور میں کہتی ہوں یہ جو سب ہے، پنجابی، پٹھان، سندھی ہو گئے، ان سب کو ہر جو بھی کلچر آتا ہے اسے منانا چاہیے، کیونکہ سب ایک ہیں۔ جی۔ کبھی نہ الگ ہو سکتے ہیں نہ کچھ۔ یہ مطلب ان لوگوں کو یہ نہیں کرنا چاہیے کہ ہاں، یہ ہمارا کلچر ہے، ہمیں بلوچی کلچر نہیں منانا چاہیے، ہم پنجابی ہیں، ہم پٹھان ہیں، یہ وہ، ہمیں مل بانٹ کے منانا چاہیے۔ Thank you. بہت زبردست، بہت خوبصورت۔ عالدہ صاحب، ہمے وڑا شمئے لک منت، شمئے باز باز مہربانی کہ شما مراگش ءَ، فاطمہ نور تو ہم اتکے، تئی بہت مہربانی، بہت خوبصورت گانا۔ جی شرپداراں، انچو کہ 2 مارچ ءِ سلسلہ ءَ فاطمہ نور ءِ شما توار ءَ سے سوت خوبصورتیں اشکو، لازم بلوچی، براہوئی سوت ببان، میوزک ءِ زبان نیست ایں، میوزک ہر زبان ءَ بھی آ برہدار ایں، خوبصورت ایں۔ تو ہمے ہاترا مروچیگیں مراگش ءِ توکا مئے پروڈیوسر ذیشان احمد ءِ مزنیں محنتے شامل بوتگ کہ اے پروگرام ءَ زیبدار کنگ ءِ واستہ سوت و کلچر ءِ ڈیفینیشن و